الرحمن الرحیم۔ السلام علیکم جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور خواتین و حضرات، اڄ تہاکوں اساں ݙکھیسوں سرائیکی ثقافتی کلچر میلہ۔ اور ایں ثقافتی کلچر میلے دے وچ جناب تمام چیزاں ہتھ دے نال بݨی ہوئی ہن، جیویں کہ کپڑا ہے، جتی ہے، سرائیکی اجرک ہے اور باقی ٻہوں ساریاں چیزاں ہن۔ اور ایں میلے دے وچ دلچسپ چیز اے کہ ہتھ دے نال بݨݨ والے برتن وی موجود ہن۔ اور اے تہاݙے سامݨے ہتھ دے نال برتن بݨائے ہوئے وی تہاکوں ݙکھیسوں۔ اور ایں میلے دے اتے تمام سرائیکی رنگ، سرائیکی ہتھ دے نال بݨݨ والیاں تمام چیزاں، جیویں کہ کڑھائی ہے، سلائی ہے اور ٻہوں ساریاں چیزاں ٻئیاں وی موجود ہن۔ لیکن دلچسپ جیڑھی چیز ہے، او ہے مٹی دے برتن۔ مٹی دے برتناں دے وچ گلاس ہے، باقی گھر دے مختلف استعمال دیاں چیزاں ہن۔ او تہاݙے سامݨے، اے تساں ݙیہدے پئے سو، تمام شعراء کرام دیاں کتاباں دا سٹال وی موجود ہے، سرائیکی اجرکاں وی اتھاں موجود ہن، اور ایویں سرائیکی ٻہوں ساری ثقافتی چیزاں اتھاں موجود ہن۔ سرائیکی ثقافتی میلہ، ایندے وچ کلچر وی ݙکھایا ویندا پئے، ثقافت وی ݙکھائی ویندی پئی ہے۔ ایندے وچ تساں اے ݙیکھ سڳدے وے، اجرکاں وی موجود ہن، مٹی دے برتن وی موجود ہن، جتی یعنی کہ کھسے وی موجود ہن، اور لیڈیز جیڑھا ہے نا، کپڑے وی موجود ہن۔ اے خواتین و حضرات، تساں ݙیکھ سڳدے وے کہ تہاݙیاں اکھیں دے بالکل سامݨے مٹی دے خالصتاً ہتھ دے نال بݨائے ونڄݨ والے برتن تیار تھیندے پئن۔ اے ٻہوں ساری محنت ہے، اے ٻہوں سارا محنت والا کم ہے کہ ہتھ دے نال بݨاوݨ والے برتن، اے تہاݙے سامݨے کچی مٹی دے برتن تیار تھیندے پئن۔ اور اے صرف اور صرف سرائیکی وسیب دے وچ ہی تیار کیتے ویندے ہن۔ سرائیکی وسیب دے وچ اے فن موجود ہے، سرائیکی وسیب دے وچ اے فنکار موجود ہن۔ اے خواتین و حضرات، تساں ݙیکھ سڳدے وے کہ پیالہ بݨدا پئے، پیالہ اے تہاݙے سامݨے تیار کیتا ویندا پئے اور اے ہتھ دے نال دستی تیار کیتا ویندا ہے۔ اور اے ہے سرائیکی ثقافتی کلچر میلہ۔ اے تہاݙے سامݨے تمام مناظر تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی دی سکرین دے اتے۔ جھوک ٹی وی ثقافتی رنگ تہاکوں ݙکھیندا رہندا ہے، کلچر تہاکوں ݙکھیندا رہندا ہے اور بھرپور ثقافت دے نال بھریاں ہوئیاں چیزاں تہاکوں ݙکھیندا ہے۔ ایں میلے دے ݙکھاوݨ دا مقصد اے ہے کہ اڄ وی جیڑھا نا ہتھ دے نال بݨیاں ہوئیاں چیزاں، جیویں کہ کپڑا ہے، جتی ہے، برتن ہن اور ٻہوں سارے لیڈیز سوٹ ہن، لیڈیز چیزاں ہن، برتن جیویں تیار تھیندے پئن۔ اے تہاݙے سامݨے گولک تیار تھیندی پئی ہے، جیکوں سرائیکی دے وچ گھکی وی سݙیندے نے، گھکی، پیسے والا گلا وی جیکوں سݙا ویندا ہے۔ اے تہاݙے سامݨے تمام چیزاں تیار تھیندیاں پئین۔ اے سرائیکی رنگ ہن، اے سرائیکی ثقافت دے رنگ ہن، سرائیکی کلچر دے رنگ ہن اور سرائیکی ثقافتی میلہ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی دی لائیو سکرین دے اتے، اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے ہتھ دے نال برتن تیار کیتے ویندے پئن، کچی مٹی دے برتن ہتھ دے نال تیار کیتے ویندے پئن۔ اے تساں ݙیکھ سڳدے وے تمام مناظر۔ اے ݙیکھو، اے او برتن ہن جیڑھے پہلے توں تیار شدہ ہن، لیکن اے تمام دے تمام برتن ہتھ دے نال تیار کیتے ڳئے ہن۔ اے کھسے موجود ہن جیڑھے کہ ہتھ دے نال سلائی کر کے کھسے بݨیندے ہن۔ ہک پراݨی ساݙی ثقافت دی ہک چیز ہئی۔ پہلے لوگ چمڑے دیاں، تلے دیاں جتیاں پیندے ہن، کھسے پیندے ہن اور اے برتن تیار تھیندے پئن۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ گلاس تیار تھیندا پئے، ٹھیک ہے، اور اے تمام چیزاں ہتھ دے نال تیار کیتیاں ویندیاں پئین۔ کوئی مشین نہیں، کوئی چیز نہیں، اے ہتھ دی انہاں دی کاریگری ہے۔ اے ہتھ دی کاریگری دے نال ہر چیز تیار تھیندی پئی ہے۔ خواتین و حضرات، جھوک ٹی وی بڑی ساری محنت کریندا ہے، جھوک ٹی وی تہاݙے واسطے بڑی ساری جدوجہد کریندا ہے، بڑی ساری کوشش کریندا ہے۔ برائے مہربانی کیتی کرو کہ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو، جھوک ٹی وی دے ٻانہہ ٻیل بݨے کرو، کیونکہ سرائیکی ثقافت، سرائیکی کلچر، سرائیکی ادب اور اویئرنیس دے حوالے دے نال، تعلیم دے حوالے دے نال اور انٹرٹینمنٹ دے حوالے دے نال بڑے سارے پروگرام جھوک ٹی وی تہاݙے واسطے گھن کے حاضر تھیندا ہے۔ اڄ دا اے ثقافتی میلہ تہاݙے واسطے گھن کے حاضر تھئے ہیں۔ اے تساں ݙیکھ سڳدے وے، مناظر تہاݙے سامݨے ہن کہ ہتھ دے نال برتن تیار کیتے ویندے پئن، اور صرف برتن نہیں بلکہ اتھاں ہتھ نال تیار کیتیاں ہوئیاں ٻہوں ساریاں چیزاں موجود ہن، جیندے وچ کپڑے، جتی، کھسا، لاچا، کرتا، لیڈیز کپڑے اور ٻئیاں وی ٻہوں ساریاں چیزاں، ٻہوں سارے سٹال اتھاں موجود ہن۔ لیکن دلچسپ جیڑھی چیز ہے، او اے ہے کہ ہتھ دے نال دستی برتن تیار کیتے ویندے پئن۔ تساں دستی آرڈر ݙیو جیڑھی شے دا، اوہا چیز ہوں ٹائم ہی تیار کر ݙیندا ہے۔ اے ہے ایں جوان دی کاریگری، اے ہے ایں جوان دی محنت، اور اے تساں ݙیہدے پئے وے، تہاݙے سامݨے ہی تمام چیزاں تیار تھیندیاں پئین۔ سرائیکی ثقافتی میلہ جیڑھا کہ ملتان دے وچ سجایا ڳئے، ملتان دے وچ منایا ڳئے۔ ایں ثقافتی اور کلچر دے حوالے نال جیڑھا میلہ ہے، ایندا مقصد ہئی کہ تمام انہاں لوگاں کوں متعارف کرواوݨا کہ جیڑھے اڄ وی ہتھ دے نال چیزاں تیار کریندے ہن، ہتھ نال چیزاں بݨیندے ہن۔ اے اساں ہݨ ایں ٹائم موجود ہیں جناب کپڑے والے سٹال دے اتے، جتھاں کہ ہتھ دے نال بݨے ہوئے کپڑے، جیویں کہ دلہن سوٹ ہن، ٻئے کپڑے ہن، لاچے ہن، کرتے ہن، اور اتھاں ٻہوں سارے کپڑے موجود ہن۔ اور اے تمام دے تمام او کپڑے ہن جیڑھے کہ ہتھ دے نال تیار کیتے ویندے ہن، نہ کہ مشینی کپڑے نہیں، اے ہتھ نال تیار کیتے ویندے ہن۔ اے تمام دے تمام ہتھ نال تیار کیتا ہویا کپڑا تہاݙے سامݨے ہے۔ اور گفتگو کریسوں جناب کپڑے دے سٹال والے نوجوان دے نال ڳالھ بات کریسوں، اوندے کول ڄاݨسوں کہ آیا کیا، کتنی کُ محنت تھیندی ہے۔ جی خواتین و حضرات، ایں ٹائم اساں ملتان آرٹ کونسل دے اندر موجود ہیں، جتھاں کہ ثقافتی ݙینہہ منایا ویندا پئے، کلچر دے حوالے نال، نیلی بلو اجرک دے حوالے دے نال اڄ اتھاں ݙینہہ منایا ویندا پئے۔ اساں جیڑھی جگہ تے موجود ہیں، اتھاں ہک بھائی ہے جیندا سٹال ہے، ایندے کول ڄاݨدے ہیں کہ سرائیکی حوالے دے نال اڄ دے ݙینہہ دے حوالے نال کیا پیغام ݙیندے، کیا فرمیندے۔ جی سر، کیا؟ اڄ دے ݙینہہ دے حوالے نال پیغام ݙیندے کہ ساݙی جیڑھا ہے نا سرائیکی صوبہ بݨایا ونڄے، کیونکہ سارے ہک جیڑھا ہے نا لیڈراں دا ہک بس ہے، ساکوں ساݙی ماں ٻولی جیڑھا ہے نا، ساݙی پچھاݨ ہے بھئی، ساݙی پچھاݨ ہے۔ اچھا، اے ݙسو تساں جیڑھی چیز دا سٹال لایا ہے، ایکوں کیا سݙیندے ہن؟ اے کیڑھی کڑھائی ہے؟ مشینی کڑھائی ہے، ہتھ دی کڑھائی ہے؟ نہیں سئیں، اے سارا ہتھ دا کم ہے پیا، اے اساں زردوزی ورک کوں آہدے، سجیندے نے گوٹا، سرمہ، سارا، اساں قمیض لیندے ہیں، اس توں بعد ڈریس بݨیندے ہیں، خاکہ کوں آہدے، خاکہ بݨا کے اساں چھپائی کریندے ہیں، چھپائی کرݨ توں بعد اساں ہک خوبصورت جیڑھا ہے نا، ہک جیڑھے اڳلے اطلاع دے ہک سوٹ بݨاوݨ تے کتنا ٹائم لڳ ویندے؟ ساکوں گھٹ توں گھٹ وی تقریباً 8 ݙینہہ لڳ ویندے۔ 8۔ قمیض دے اتے۔ ہک لوک ٹوٹل ہتھ دا کم ہے، تے ایندے مشینی کوئی چیز ہی کائنی، ساری تیاری، ریشم۔ ہک قمیض دے اتے خرچہ کتنا کا؟ اس میں تاں مسائل ہن، مہنگائی تھی ویندی ہے، مٹیریل مہنگے نے، پھر مزدوری جیڑھا ہے نا، او وی صحیح کھلوتی ہے، اساں جیڑھا ہے نا، ساکوں 700 روپے دیہاڑ دا پوندے۔ ہنوں کہ اڄ جیڑھا اوندی جیڑھی سیل آؤٹ ہے، او کتنے پیسے دی تھی ویندی؟ اوندی سیل آؤٹ جیڑھی ہے نا، او بازار وچ اچھی ہے، ساکوں کسٹمر we ݙیندا، باقی دے کماندے ٻیٹھے۔ اڄ میکوں 30 سال تھی ڳئے کم کریندے، اساں جتھاں ہاسے، اڄ اوندے کول وی دلدل پھسے پئے ہیں۔ لیکن ہک دور ہے کہ جیڑھا ہتھ دا کم ہے، اینکوں بڑی عزت بخشی ویندی ہے، بڑی ترجیح دی ہے، لیکن جݙݨ دی مشین آئی ہے، مشینی کم آئے، تے ہتھ والا کم او گھٹ لوگ ہن جیڑھے ایندی قدر ڄاݨدے ہن۔ جناب، مشینی جیڑھا ہے نا، انہاں نے کوشش کیتی ہے، ساری مشین ہی نکل نہیں سکی، مشین کم دی۔ کیونکہ ایندے بہت سارے ورائٹی ہیں، سارا ہتھ دا کم ہے پیا، ہتھ دا کم ہے، ساکوں 30 سال کریندے تھی ڳئے۔ ڳالھ اے چیز دی ہے کہ ساکوں کوئی چیز دا جیڑھا ہے نا، کوئی بینیفٹ کائنی۔ ساݙے اساں 14، 14 گھنٹے کم کریندے ہیں، ساݙی سمجھو کہ اساں ساݙے جیڑھے نا عمر ساݙی جیویں ہݨ 40 سال ہے، اڳوں تے آندے ویندے، مزدوریں گھٹدے ویندے، اساں اکھیں توں رہ ویندے ہیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ خواتین و حضرات، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ ہک سوٹ بݨاوݨ واسطے بڑی ساری جدوجہد ہوندی ہے، بڑی ساری مشکلات ہوندی ہے، بڑی ساری محنت ہوندی ہے، لیکن جنہاں کیونکہ ہتھ دی کڑھائی کریندے ہن، اے میں تہاکوں ݙکھا وی سڳدا، اے انہاں دی کڑھائی ہوندی ہے اور اے بڑی کاسٹلی ہوندی ہے، بڑی محنت والی ہوندی ہے، لیکن اے انہاں دی جیڑھی اجرت ہے، انہاں کوں نہیں مل سڳدی۔ تے خواتین و حضرات، ساکوں چاہیدا ہے کہ لوگ کہیں وی کم دے وچ مشقت کریندے ہن، محنت کریندے ہن، تے ساکوں چاہیدا ہے کہ اساں اجرت وی ݙیوں۔ تے خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال، اپݨے میزبان رضوان حسین۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو۔